آپ صاحب کنواں کبوتر ہے؟ پنجواں ماشاء اللہ ماشاء اللہ حافظ نعیم ورلڈ چیمپئن ورلڈ چیمپئن جی حافظ نعیم صاحب کا کبوتر بینڈ ہے پنجواں کیا بات ہے ماشاء اللہ ماشاء اللہ یہ جٹ سی یہ پی ہے بیری ایک لہدا لہدا ہو گیا نا پھر ماشاء اللہ جی ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ کیا بات ہے ماشاء اللہ جی بیٹھا جی کیا بات کیا بات کلوز کیتا کبوتر حافظ نہیں ورلڈ چیمپئن انہوں کا کبوتر ہے جی پنجواں ٹائم کی ہے ٹائم دسو چھ پچوجا تو حافظ نہیں ورلڈ چیمپئن کا 655 کا کبوتر بیٹھا جی شبان نات صاحب تھی دس چڈو تھوڑا جہ ٹائم 655 ٹھیک ہو گیا باقی کبوتر بیٹھا پنجواں کبوتر بیٹھا جی ماشاء اللہ ایک ہو گیا انہوں بھی دوستوں دکھانے جی شوق کرو کیا بات ہے باقی بڑے سارے دوست آئے نے ویکو جی سارے دوست بھی کٹھے ہوئے نے میں کہنا پورا ایک سمجھو کہ جی عید کا سما ہی ہوا اجے بڑا شکر لگا اجے ہاں جی دنیا بڑی شوق کرنا جی ماشاء اللہ سارے دوست نے حافظ صاحب دے جال دیکھو کیسا روشنی ہے نا ہلے میں تھلے بہ تھلے کھلو کے آدھے نا کلوزنگ کرن ڈے اجے کبوتر ماشاء اللہ بڑا چنگا کبوتر بیٹھا ہے جی شباد بھائی اتنے کنے کبوتر نے اتنے ساڈے پانچ بیٹھے نہیں پندرہ ہوندے اچھا پندرہ ہوندے ہاں پانچ بیٹھے پنجواں بیٹھا ہوں پنجواں بیٹھا ہاں جی تے اوتے نظر آ رہے کبوتر ہاں جی آ رہے سامنے نے کبوتر سارے باقی دوست سو کتھوں کتھوں آئے تے کنے کو نے دوست کافی نے جی سننا پے میں کو کتھوں آیا جی کو پسینوں آیا جی کو شہروں آیا جی کافی دوست آئے اچھا یار یہ شوق دیکھنا دے نے سارے بھرا سننا پے ٹھیک ہے بہت تری تے صحیح ہو اور تسی سناؤ بس اللہ ہی اللہ ودیا ودیا لائی میں سارے نا لائٹ لا لاں ذرا پھر تن شوق بھی کرانے ہیں سارے دوستاں نوں دوبارہ لو دوستو السلام علیکم جی تسی دیکھ رہے ہو جناب یوٹیوب چینل کبوتر جند جان پاکستان میں تہاڈا دوست تاج سلیمان اس ٹائم میں موجود ہاں جی حافظ نعیم صاحب ورلڈ چیمپئن انہوں کا 6:00 کنے منٹ سے بیٹھا کبوتر ہوں جڑا بیٹھا پنجواں باقی 10 کبوتر اترے ہیں باقی ڈیٹیل تم دینا ساری تو حافظ نعیم صاحب نہ میں تاری ملاقات کرانا شباد نت صاحب نہ ملاقات کرانا جی شباد نت صاحب السلام علیکم جی وعلیکم السلام کی حال چال ہے دوستو ٹھیک ہو بھائی جان تسی سناؤ ٹھیک جی اللہ ہی اللہ ذرا دوستوں نے پھر دوبارہ دسو کنواں کبوتر بیٹھا ہے پانچ کبوتر بہ گئے نہیں جی 10 ساڈے سامنے پھرتے پے ٹھیک ہو گیا ٹھیک ہو گیا ماشاءاللہ ایک بیری بھی پئی ہے نا اگے نہیں وہ بیری لگائی نہیں وہ ادھر پرلی چھت دا کسی دا کبوتر لگائی اچھا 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 ساڈے دوست نے جی حافظ نعیم صاحب حافظ صاحب السلام علیکم وعلیکم السلام سر کی حال چال ہے ٹھیک ہو حافظ صاحب دے دوست بھی بڑے آئے نے دوروں دوروں حافظ صاحب بڑا ہی ماشاء اللہ میلہ ہی لگا ہے پورا پچھلے اتوار کیویں کبوتر بیٹھے نے حافظ صاحب اپنے پچھلے اتوار بیٹھے سی 7:04 آخری کبوتر بیٹھا تھی 7:04 تے آخری کبوتر ہاں جی ستے پورے ہو گئے سی جی ستے پورے ہو گئے نا تے اج کبوتر اڈے نے 15 جی ہاں جی جی پانچ بیٹھے رہے 7-8 بالکل سامنے ہی گئے جی ماشاءاللہ ماشاءاللہ ہاں جی جی ٹھیک ہو گیا اگو دیکھو ان کی بات اللہ بہتر کرے گا اللہ بہتر کرے گا تھی میری تھی دہڑی گل بھی ہے تھی تو کیا 6 تو بعد چھ پار ہی بہنے نے سارے تے اب صاحب پہلا کبوتر ہے اپنے کبوتروں جو پنجاں جو کیڑا پہلا بیٹھا ہے سب تو پہلے 1:00 تے کچھ منٹاں تے 5 منٹ تے بیٹھا سی اچھا پھر اس تو بعد 6 منٹ تے بیٹھا پھر 3:00 کچھ منٹ تے بیٹھا اچھا پھر 5 بیٹھا تے ایک ہون بیٹھا جی اچھا ٹھیک ہو گیا ٹھیک ہو گیا بھائی باقی دوست ویکھو آپ صاحب ماشاء اللہ میلہ ہی لگا ہے بڑے بڑے نفیس آدمی آئے نہیں جی ماشاء اللہ بہت دوروں دوروں کیا بات دوستو باقی تہن شوق کرانے ہیں تو حافظ ورلڈ چیمپئن نے حافظ نعیم صاحب یہ انہوں کی چھت ہے ماشاء اللہ ماشاء اللہ چھت کی بڑی اچھی لوکیشن ہے یہ ویکو لکھا بھی ماشاء اللہ انہیں ٹھیک ہے جی
ਤੇ ਬਹੁਤ ਪਿਆਰੀ ਲੋਕੇਸ਼ਨ ਹੈ ਫਾਰਮ ਹਾਊਸ ਇਹਨਾਂ ਦਾ ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਬਣਿਆ ਤੇ ਉੱਤੇ ਛੱਤ ਹੈ ਔਰ ਬਹੁਤ ਅੱਛਾ ਵਿਊ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸ਼ਬਾਦ ਭਾਈ ਕਿੰਨੇ ਮੁਨਸਬ ਆਏ ਨੇ نونی خیرے نا اچھا جی میں تانوں دوبارہ کر اچھا جی شہباز بھائی تے کافی گھراں دے نال ہے جی اچھا 16 17 18 20 گھراں نال اچھا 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 لائی دوستو کبوتر آ گئے میں کبوتر پہلے والا پھر شہباز بھائی نے گپا لاواں گا آ گیا جی کبوتر 6واں ماشاءاللہ ماشاءاللہ کیا ہی بات ہے نظر آ رہا ہے کیا ہی بات ہے جی کیا ہی بات ہے حافظ نعیم صاحب دا جی چھاپدار کبوتر دا نام پایا لیکن ویکھو ذرا دوستو شوق کرو بہندے دی بناواں گے انشاءاللہ کیوں نہیں لایا شیش ناک کبوتر ہے جی ماشاءاللہ ماشاءاللہ کڈی جو کبوتر ہونا آ گئے سی کیا بات ہے جی ماشاء اللہ جی رانا صاحب بھی شوق ویکھن آئے نہیں جی رانا شہزاد صاحب یتیم خانے تو کبوتر کبوتر اتنے جمیل اور آئے نہیں علی کبوتر اتنے اور آئے نہیں مور دی آواز لگے مطلب شیرا تیرے خیراں تیریاں اتنے چلیے یار ادھر کلو ادھر دو گیڑے لے گا اور کیا بات بیگ لو جی بسم اللہ سات بج کے چھ منٹ جی چھ منٹ ستواں کبوتر ماشاء اللہ چھواں کے ستواں
ਐ ਕਿਨਵਾ ਹੁਣ ਸਭ ਨੂੰ ਕੱਲੇ ਨੂੰ ਬੈਠਾ ਰਹਿੰਦਾ ਸਭ ਫਿਰ ਭੁੱਲ ਗਏ ਆ 6 ਮਾਹ 6 ਮਾਹ ਇੱਕ ਹੋਰ ਆ ਗਿਆ ਉੱਤੇ ਚੀਨਾ ਕੇ ਜ਼ੀਰੀ ਮਾਦੀ ਇੱਥੇ ਅੱਗੇ ਪਹਿਲੇ ਵੀ ਇੱਕ ਬੈਠਾ ਹੈ ਹਾਂਜੀ 6 ਮਾਹ 6 ਮਾਹ ਬੈਠੇ ਹਾਂਜੀ چلو آپ سب کوئی نہیں گل تھی کوئی نہیں گل تھی ادھر آ کے دسو کوئی نہیں گل جی آپ سب کی کہہ رہے ہو سب کوئی گل نہیں بہنے کوئی نہیں کوئی نہیں وہ بیٹا کوئی نہیں گل وہ لیٹن دو بہن دو اپنے پرا کر لو کچھ نہیں کچھ نہیں بلا پا جی بلا پا جی کوئی گل نہیں وہ ناراض نہ ہوئے منصف باقی پیچھا کر دینا جی چھت چڑھا دینا سات دس بیٹھا کبوتر کیا بات ہے رانا صاحب یہ صحیح ٹائم نہ پہنچے ہیں ماشاء اللہ جی ہاں جی گل لائی آیا جی کبوتر انہوں کا بیٹھا ستواں باقی نظر ہونے آنے شروع ہو جان گے ان شاء اللہ ایک دوسرا بھی آ گیا جی اٹھواں ماشاء اللہ بڑا پیارا کبوتر بیٹھا کیا بات ہے کیا بات بیٹ مار سارے ان شاء اللہ تعالیٰ بہن کے آگے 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 کیا بات ہے یار کیا بات یہ پتہ نہیں ہوں زیری کے چینی ماشاء اللہ دھیان بیٹ مار نو بھی آ گیا راڑا صاحب جتھے پیر اتھے ہی کر کیا جی نو کیا بات کیا بات ماشاء اللہ نال سارے دوست ماشاء اللہ بھی کہی جاؤ یار دیکھو آ رہے ہیں کیا آو آ گیا آ گیا نو سات بارہ نو کبوتر جی سات بارہ بیٹھ گیا حافظ نعیم صاحب ورلڈ چیمپئن صاحب دا نال شہباز نت صاحب ماشاء اللہ مزہ آ رہا یار سارے دوست بڑا انجوائے کرن دے جی شہباز بھائی تو ویسے ہی جولی آدمی نے انہوں کا پھر تھوڑا گپ شپ لانے انہیں دیر ہور کبوتر کڈا گے جی شہباز بھائی والی آنا پھر جی السلام علیکم جی وعلیکم السلام ہاں جی بس جی دعا کرو سونا پہ سارے دوست آئے نے سارے آنے بھائی دعا کرو سارا شوق پورا ہوئے شوق پورا ہوتا پیا جی شوق پورا ہو رہا تو مزہ آ رہا ہے ان شاء اللہ تعالیٰ پورا سارے دوست انجوائے کرن دے سارے دوست انجوائے کر دے ہاں جی تے حافظ نعیم صاحب ساڈے ورلڈ چیمپئن دوست ساڈے بڑے پیارے تے دولے نے جی مخلص آدمی نے اور محنت
ਤੇ ਅਸੀਂ ਆਏ ਆ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਬੂਤਰ ਵੀ ਮੈਨੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ ਨੇ ਤੁਹਾਡਾ ਹੀ ਕਦਮ ਮੁਬਾਰਕ ਹੋਇਆ ਜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਤੁਹਾਡੀ ਸਾਰੇ ਦੋਸਤਾਂ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਦੋਸਤੋ ਤੁਸੀਂ ਦੇਖ ਰਹੇ ਹੋ ਕਬੂਤਰ ਜਿੰਦ ਜਾਨ ਪਾਕਿਸਤਾਨ ਸਾਰੇ ਦੋਸਤ ਇਹਨੂੰ ਲਾਈਕ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਤੇ ਅੱਗੇ ਦੋਸਤਾਂ ਨਾਲ ਕਮੈਂਟ ਕਰਿਓ ਜ਼ਰੂਰ ਅੱਗੇ ਦੋਸਤਾਂ ਨਾਲ ਸ਼ੇਅਰ ਵੀ ਕਰਿਆ ਕਰੋ ਤੇ ਦੱਸਿਆ ਕਰੋ ਤੁਹਾਨੂੰ ਸ਼ੌਕ ਕਿਹੋ ਲੱਗਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਸਾਹਿਬ ਦਾ ਅੱਛਾ ਸ਼ੌਕ ਹੈ ਜੀ ਦੇਖੋ ਬਹੁਤ ਪਿਆਰਾ ਔਰ ਬਹੁਤ ਸਾਰੇ ਦੋਸਤ ਆਏ ਨੇ ਇਹ ਵੇਖੋ ਹਾਲੇ ਮੈਂ ਛੱਤ ਨਹੀਂ ਗਿਆ ਛੱਤ ਤੇ ਬੜੀ ਦੁਨੀਆ ਬੈਠੀ ਹੈ ਜੀ ਆ ਗਿਆ ਜੀ ਚਲੋ ਜੀ ਉਹਨੂੰ ਵੀ ਦਿਖਾਈਏ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਚਲੋ ਜੀ ਲਿਆਓ ਜੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਸਾਹਮਣੇ ਇਹ ਕਿੱਥੇ ਕਰਕੇ ਆਈ ਜਾਂਦਾ ਆ ਗਿਆ ਆ ਗਿਆ ਆ ਗਿਆ ਨਜ਼ਰ ਆ ਗਿਆ ਬਹੁਤ ਦੋਸਤ ਬੜੇ ਇਹ ਸਾਰੇ ਸਮਝੋ ਕਬੂਤਰ ਬਾਦ ਨੇ ਕੱਢ ਲੈਂਦੇ ਨੇ ਨਾਲੇ ਮੋਰ ਦੀ ਸਿੱਧੀ ਨਿਸ਼ਾਨੀ ਮੋਰ ਬੋਲਦਾ ਬੜਾ ਮਜ਼ਾ ਆ ਰਿਹਾ ਜੀ ਬੜਾ ਮਜ਼ਾ ਆ ਰਿਹਾ ਨਵਾਂ ਕਬੂਤਰ ਆਇਆ ਨਜ਼ਰ ਨਜ਼ਰ ਹਨੇਰਾ ਗੈਪ ਹੋ ਜਾਂਦਾ ਅੱਖਾਂ ਦੇ ਜਾਲ ਚ ਕਬੂਤਰ ਪਾਏ ਨੇ ਨਾ ਤੇ ਦੋਸਤੋ 2023 ਦੀ ਦੂਸਰੀ ਡਾਣ ਹੈ ਅਫਸਰ ਸਾਹਿਬ ਤੁਹਾਡੀ ਹਾਂਜੀ ਦੂਸਰੀ ਡਾਂ ਦੂਸਰੀ ਡਾਂ ਹੈ ਤੁਹਾਡੀ ਹਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ 2023 ਦੀ ਦੂਸਰੀ ਡਾਂ ਹੈ ਚੇਤਰ ਦੀ ਚੇਤਰ ਦੀ ਤੇ ਅੱਗੋਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰੇ ਤਵਾਰ ਹੀ ਦਿਖਾਵਾਂ ਕਰਾਂਗੇ ਬੜਾ ਮਜ਼ਾ ਆ ਰਿਹਾ ਯਕੀਨ ਕਰੋ ਆ ਥੱਲੇ ਖਲੋ ਕੇ ਆਉਂਦੇ ਹੀ ਨਾ ਕੈਮਰਾ ਕੱਢਣ ਦੀ ਕੀਤੀ ਅਸੀਂ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਵਿਊਜ਼ ਦੇਖੋ ਕੈਸਾ ਬੜਾ ਪਿਆਰਾ ਵਿਊ ਹੈ ਪੂਰਾ ਫਾਰਮ ਹਾਊਸ ਭਰਿਆ ਪਿਆ ਦੋਸਤਾਂ ਨਾਲ ਤੇ ਬੜਾ ਇੰਜੋਏ ਕਰਨ ਡਏ ਨੇ ਅਸੀਂ ਖੁਦ ਵੀ ਨਾਲ ਕਿਉਂ ਰਾਣਾ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਥੋੜ੍ਹਾ ਤੁਸੀਂ ਵੀ ਥੋੜ੍ਹਾ ਇੰਜੋਏ ਕਰ ਰਹੇ ਹੋ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਹੁਤ ਅੱਛਾ ਸ਼ੌਕ ਹੈ ਔਰ ਬਹੁਤ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਛੇ ਪਿੰਦੇ ਬੜੇ ਅੱਛੇ ਟਾਈਮਾਂ ਦੇ ਇਕੱਠੇ ਨਿਕਲੇ ਨੇ ਅਸੀਂ ਆਏ ਹਾਂ ਤੇ ਨਿਕਲਣੇ ਸ਼ੁਰੂ ਹੋਏ ਨੇ ਔਰ ਜ਼ਬਰਦਸਤ ਹੈ ਫਿਰ ਆ ਗਿਆ ਆ ਗਿਆ ਮੈਂ ਉੱਧਰ ਹੀ ਮੇਰਾ ਉੱਧਰ ਹੀ ਧਿਆਨ ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ ਉੱਧਰ ਸ਼ਬਾਦ ਭਾਈ ਕਹਿ ਰਹੇ ਜਦੋਂ ਮੋਰ ਬੋਲਦਾ ਨਾ ਉਦੋਂ ਕਬੂਤਰ ਦੂਰ ਨਿਕਲਦਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹਨਾਂ ਮਤਲਬ ਤਾਰ ਨਾ ਤਾਰ ਮਿਲੀ ਇਹਨਾਂ ਦੀ ਹਾਂਜੀ ਇਹ ਮੋਰ ਦੀ ਨਿਗਾਹ ਬੜੀ ਤੇਜ਼ ਹੁੰਦੀ ਜੀ ਬਾਕੀ ਗੱਲ ਮੋਰ ਤੇ ਬੜਾ ਘੱਟ ਨਾ ਮੋਰ 10-10 ਕਬੂਤਰ ਨਿਕਲਦਾ ਨੌ ਬੈਠ ਗਏ ਨੇ ਫੇਰ ਆ ਗਏ ਨੇ ਕਿਆ ਹੀ ਬਾਤ ਹੈ ਯਾਰ ਇੱਥੇ ਸਹੀ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ ਕਬੂਤਰ ਬੈਠਾ ਉਹ ਦੂਜੇ ਥੱਲੇ ਚੱਲ ਜੰਗਲੇ ਤੇ ਬਹਿ ਕੇ ਨਾਲ ਵਿੱਢ ਤੇ ਬਹਿੰਦੇ ਨੇ ਕਈ ਜਾਲ ਤੇ ਬਹਿੰਦੇ ਕਈ ਵਿੱਢ ਤੇ ਬਹਿੰਦੇ ਮੱਛਰ ਬੜਾ ਬਸ ਇਹੀ ਚਲਾ ਦਿੱਤਾ ਰਾਣਾ ਸਾਹਿਬ ਕਿੱਥੇ ਕਰਕੇ ਵੇਖੋ ਤਰਾ ਦੋ ਤਿੰਨ ਜੁੜੇ ਦੀ ਮਾਰ ਬੀਟਾ ਮਾਰਨ ਗਿਆ ਆਂਦੇ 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 ਉਹ ਬੀਟ ਮਾਰਨ ਗਿਆ ਉਹ ਮਾਰ ਬੀਟਾ ਮਾਰਨ ਗਿਆ ਬਾਤ ਹੈ ਯਾਰ ਜਿੱਥੇ ਤੁਸੀਂ ਰਾਜੀ ਕਾਹ ਤੋਂ ਨੱਪਣ ਦਿਆ ਵੱਡੀ ਬਲਾਈ ਬੜਾ ਪਿਆਰਾ ਲਾਈਟਾਂ ਦੂਰੋਂ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਲੋਕੇਸ਼ਨ ਚੰਗੀ ਹੈ ਕਿੱਥੇ ਜੇ ਵੇਖੋ ਸਾਹਮਣੇ ਉੱਤੇ ਦੋਸਤੋ ਦੇਖੋ ਯਾਰਵਾਂ ਨਾ ਕਿਨਵੇਂ ਦਸਵਾਂ ਦਸਵਾਂ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਦਸਵਾਂ ਕਬੂਤਰ ਆਇਆ ਹਾਫਿਜ਼ ਵਰਲਡ ਚੈਂਪੀਅਨ ਸਾਹਿਬ ਦਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜੇ ਚੰਗੇ ਕਬੂਤਰ ਬੈਠ ਰਹੇ ਨੇ ਯਾਰ ਇਹ ਇਹ ਵੇਖੋ ਜ਼ਰਾ ਕੈਮਰੇ 'ਚ ਕਿਉਂਕਿ ਹਨੇਰਾ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਸਮਾਨ ਵੱਲ ਅਤੇ ਉੱਤੋਂ ਕਬੂਤਰ ਘੱਟ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਜਦੋਂ ਜਾਲ ਵਾਲੇ ਕਰੀਦਾ ਫਿਰ ਬਹਿੰਦਾ ਨਜ਼ਰ ਆ ਜਾਂਦਾ
باقی میں تمہیں ساری ڈیٹیل دے دیاں گا ٹھیک ہے جویں جویں کبوتر بیٹھ گئے سارا پرچا دے دیاں گے نال نال دوسرا دو گے اکٹھے ہی ٹھیک ہو گیا بیٹا مارن دیا نا ماشاء اللہ ماشاء اللہ کبوتر ٹکر دیا چٹانی کبوتر دوستو بینڈ کبوتر دسواں کبوتر بیٹھ رہا دسواں کبوتر بیٹھ رہا ماشاء اللہ ماشاء اللہ کنے بجے بیٹھا جی ٹائم دیکھو جی ٹائم دیکھو سات بج کے اکی منٹ دسواں کبوتر اور آدھے ویکو گٹکن لگ پیا جی ویکو ذرا اور دیکھو ذرا کبوتر والوں ویکو ذرا حالات ویکو یہ کیسے ہالے ماشاء اللہ فریش بیٹھا جی گٹکن ڈیا جی جی ماشاء اللہ شباد بھائی یہ کھوایا جی تو گٹکن لگ پہ آدھے ہی بس جی ہاں جی سارے سارے فریش ہے اچھا جی ماشاء اللہ دوجا کدھر نظر آ رہا ہے تھوڑا ذرا یہ بھیڑ مار جانا نا تادی میں چلایا میں کہنا بیٹ مار جا نیرا بڑا مزہ آ رہا بھائی کیوں رانا صاحب ہاں یارواں کبوتر بہن دیا ٹائم ساڑھے اٹھ منٹ ہے گئے آ یارواں پھرتا چھ سامنے کھلو گیا آہو سارے نہیں لگے کبوتر ٹھیک پنجاب چ بھی گئے نا پنجاب کا ساڑھے اٹھ بجے کا ٹائم جہے ہوں اتوں نکل جان گے وہ پنجاب چ پائی جانے آہو نہیں ہلا نہیں بیٹھا آہو ہلا نہیں بیٹھا تائیاں دو ہو گئے پائن اتنے آ دو ہو گئے جی آگڑ پچھڑے والے کا ایک اتنے آؤ دو آگڑ پچھڑے دو جی آ گیا آ گیا آ گیا آ گیا نیوے آ گیا پیٹا مارن دیا پچھے دو ہو گئے اگر پچھلی دو آ گئے لاگے لاگے دو آ گئے اٹھ منٹ آ گئے اللہ خیر بہجر گئے جمع آدھے بجے ایک دیا بھی آ گیا ٹائم
ਕਿੱਧਰ ਗਿਆ ਜੀ 11 ਦੇਖੇ ਆਇਆ ਸ਼ੀਰ ਦਾ ਬੱਚਾ ਆਇਆ ਆ ਮਾਰੀ ਜੀ ਬੀਟ ਨੇ ਮਾਰ ਦਿਆ ਬੀਟਾ ਮਾਰ ਦਿਆ ਥੋੜਾ ਚਾਰ ਚ ਲਾਪੇ ਕੋਈ ਗੱਲ ਬੰਦਾ ਨਾ ਕਰ ਹਾਂ ਇਸ਼ਾਰਾ ਬਸ ਜਾਏ ਜਾਏ ਨਹੀਂ ਖਲਾ ਹੋਣਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਹੁਣ ਹੀ ਲੱਗੇਗਾ ਪਰਚਾ ਸੁਣਨਾ ਵੱਡਾ ਹੀ ਪਰਚਾ ਲੱਗ ਤੋਂ ਪਾਰ ਤੋਂ ਪੰਜ ਚਾਰ ਚ ਚੱਲ ਮਾਰ ਬੀਟ ਬੈਜਾ ਕੁੜੀਆਂ ਮਾਰਦੇ ਬੀਟ ਬਾਕੀ ਕਹਿੰਦੇ ਦੋ ਮਿੰਟ ਪਹਿਲਾਂ ਹੈ ਦੋ ਮਿੰਟ ਪਹਿਲਾਂ ਅੱਜ ਕਹਿੰਦੇ ਮੈਂ ਬੱਜ ਗਿਆ ਇਹ ਵੀ ਚੈਂਪੀਅਨ ਹੈ ਆ ਜਾ ਆ ਜਾ ਆ ਜਾ ਨਹੀਂ ਆ ਗਿਆ ਯਾਰ ਮਾੜੇ ਕਬੂਤਰ ਲਾ ਲਓ ਕਿੰਨੇ ਮਿੰਟ ਰਹੇ 4 ਮਿੰਟ ਬੈਜਾ ਬੈਜਾ ਕਬੂਤਰ ਨੂੰ ਛੇੜ ਲੈ ਥੋੜਾ ਛੇੜੇ ਕਬੂਤਰ ਇਹਨੇ ਬੈਜ ਜਿਹੜਾ ਆ ਗਿਆ ਕਬੂਤਰ ਕੀ ਹੋਇਆ 3 ਮਿੰਟ ਨੇ ਉਹ ਛੇੜਨ ਨਾਲ ਘਬਰਾਏ ਇਸ਼ਾਰਾ ਦਾ ਦੇਖਣਾ ਹੀ ਚਾਹੀਦਾ ਇਲਾ ਆ ਯਾਰ ਪੁੱਤਰਾ ਦਾ ਹੁਣ ਦੇਖ ਅਲੀ ਥੋੜੇ ਜਿਹਾ ਇੱਕ ਵਾਰੀ ਜਾਲ ਵਾਲੇ ਛੇੜ ਮੈਨੇ ਪੰਜ ਐਸ ਨਾਲ ਕਬੂਤਰ ਛੇੜਨ ਜੇ ਦੱਸੀ ਲਾ ਜਾਂਦਾ ਹੋਇਆ ਇਹ ਟੁੱਟ ਗਿਆ ਇਹਨੇ ਰਾਈਟ ਹੈਂਡ ਤੇ ਹਾਂ ਆ ਗਿਆ ਸਾਰਾ ਕੇ ਬਹਿਣਾ ਜੀ ਆ ਜੀ ਹਾਂ ਕਾਫੀ ਨੀਵਾ ਆ ਗਿਆ ਇਹ ਬਹਿਣਾ ਜੀ ਜਾਲ ਵਾਲੇ ਛੇੜ ਦੋ ਛੇੜ ਲੱਗੀ ਉਸ ਟਾਈਮ ਭੀੜ ਮਾਰ ਲਾਹੌਰ ਦੇ ਟਾਈਮ ਚ ਲਾਹੌਰ ਦੇ ਟਾਈਮ ਚ ਪੁੱਤਰਾ ਲਾਹੌਰ ਦੇ ਟਾਈਮ ਚ ਦਾਦਾਲੀ ਨਗਰੀ ਚ ਬਹਿ ਤਰਾ ਤੂੰ ਮੁਬਾਰਕ ਕਿੰਨੇ ਮਿੰਟ ਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹੈ ਲਾ ਜੀ ਦੋਸਤੋ ਯਾਰਵਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਹਿ ਗਿਆ ਜੀ ਮੱਲੇ 7:28 ਤੇ ਤਕਰੀਬਨ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ 7:00 ਕਿੰਨੇ ਮਿੰਟ 28 ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਕੀ ਬਾਤ ਹੈ ਯਾਰ ਦੂਜਾ ਕਿੱਧਰ ਆ ਗਿਆ ਦੂਜਾ ਕਿੱਥੇ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ ਸਾਡਾ ਮੋਰ ਬੋਲੇਗਾ ਅੱਛਾ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ 12 ਕਬੂਤਰ ਬਹਿਣ ਦਿਆ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਕਬੂਤਰ ਹਾਂਜੀ 12 ਕਬੂਤਰ ਬਹਿਣ ਦਿਆ ਅਲੀ ਵਾਲਾ ਟੈਡੀ ਲੱਗਦਾ ਮੈਨੂੰ ਮੱਛਰ ਲੜਾ ਲਿਆ ਜੀ 57 ਹਾਂਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਇੱਕ ਹੋਰ ਕਬੂਤਰ ਆ ਗਿਆ 13 ਕਬੂਤਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ 57 ਅਲੀ ਵਾਲਾ ਕਬੂਤਰ ਹਾਂਜੀ ਹਾਂਜੀ ਉਹ ਵੇ ਲੋ ਕਬੂਤਰ ਜੋਟੀ ਟੈਡੀ